ماڻهو جيل ۾ آ، جيل کان ڀلي ٻاهر اچي پنهنجي پوري طاقت جو زور لڳائي. جڏهن زور لڳائي لڳائي ساڻو ٿي پوي، پوء ئي ڪنهن وچ واري ماڻهوء کي موڪلينداسين. حاڪم خان، اسان ته اهو ئي سمجهي ويٺا آهيون ته خانو وارن جو شڪ اسان طرف نه ايندو، پر جيڪڏهن هن ڇوري اڪبر ٿورو به گهرائيء سان سوچيو ته هن جو پهريون شڪ اسان طرف هوندو، اسان طرف. ۽ جيڪڏهن هن ڇوري اڪبر جو شڪ اسان طرف وڌي ٿو ۽ اسان ڏي هلي اچن ٿا ته اسان جو ڪم اڃا به آسانيء سان ئي ٿيندو. کڻي جو اسان جو ڪم آسان ٿي پوندو، پر ان کان پوء خانو جي دشمني اسان کي مهانگي پوندي. نه وارث خان نه. جيڪڏهن اسان اهڙن کان به لهرائيندا رهياسين ته ڪڏهن به اسان عزت سان ڪونه رهي سگهنداسين. يار حاڪم خان، عزت وارو ماڻهو ڪڏهن به اهڙن کي منهن ڏئي ناهي سگهندو. وارث خان، جيڪو به ٿيو ان کي ڏٺو ويندو. يار مان هن ڇوري جي ڪري ئي درپدر آهيان. يار مون کي خبر نٿي پئي، نٿي پئي خبر ته هن ڇوري منهنجي مٿو الزام ڇو هنيو ۽ مون کي پوري پڪ آهي ته اهو ڪم سڄو سوڍي جو آهي. صرف هڪ چڪر، هڪ چڪر ان سوڍي جي خلاف مون کي پڪو ثبوت حاصل ٿئي. ان سوڍي جي ڳچي ۾ ڪتي وارو پٽو وجهي ڳوٺ جي چوراهي تي نه بيهاري، سڀني جي سامهون جيڪڏهن مان سيني ۾ گولي نه هنئيمانس نه، منهنجو نالو به حاڪم خان ناهي. گهٻراء نه دوست، گهٻراء نه. اهو ڏينهن تمام جلد ايندو، تمام جلد. ڇو ته وارث خان جو وڍيل پاڻي ناهي گهرندو، ناهي گهرندو پاڻي. ڏي خبر خان، ضمانت ٿي وئي آهي. جيل تي هلون ٿا، اتان ڪاغذي ڪارروائي مڪمل ڪري اتان همراهه کي وٺي وڃون. ائين وڪيل صاحب جان ۾ ساهه وجهي ڇڏيو. هلو وڪيل صاحب، هاڻ ته منهنجي لاء هڪ هڪ منٽ قيمتي آهي، هلو. سر منهنجي جاچ مطابق موسيٰ خان وارا بي قصور آهن. خان ڪيس مان بچڻ چاهي ٿو ان جي ڪري اها راند کيڏيو آهي. ها جي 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 اوڪي خان جي ضمانت ٿي وئي آ هاڻي توکي خان مٿان نظر رکڻي پوندي. جي سر. سوڍي جو ڇا ٿيو؟ سر سوڍو دلاور خان جو ڳوٺ ڇڏي نڪري ويو آهي. ڇا توکي سوڍي جي اصل ڳوٺ جي خبر ناهي؟ سر اتي به ٻه چڪر ويو آهيان پر هٿ ڪونه ٿو اچي. هن وقت موسيٰ خان وارن کي ٿورو هوشيار ڪري ڇڏ. سر خان انهن کي ڪو به نقصان نه پهچائيندو. سڪندر خان اهو ته توهان ٿا چئو ته خان جو ڇوڪرو اغوا ناهي ٿيو. پر اهو غلط آهي. جي خان جو ڇوڪرو اغوا ٿيو آهي ته هو صبر ڪري نه ويهندو. سر مون کي پوري پوري پڪ آهي ته اها خان جي چال آهي. سڪندر، سڪندر، هر مسئلي جا ٻه رخ ڏسندو ڪر. جيڪڏهن خان جو ڇوڪرو اغوا ٿيو آهي ته خان ماٺ ڪري نه ويهندو، وڏي خونريزي ٿيندي. جي خان ڪجهه ڪيو ته موسيٰ خانارا ماٺ ڪري نه ويهندا. انهيء طرح ۾ نئين سر باهه اٿندي ۽ اتان جو امن وري برباد ٿيندو. مان نٿو چاهيان. اوڪي سر، مان خان مٿان نظر رکان ٿو ۽ موسيٰ خان وارن کي به ڄاڻ ڏيان ٿو. ها سڪندر خان. موسيٰ خان، خانوء جي ضمانت ٿي وئي آهي. ايترو جلدي؟ ها. انهيء ڪري توهان کي ڄاڻ ڏيڻ لازمي هئي. هاڻي ٿورو خيال سان رهجو. سڪندر خان، تون موسيٰ خان کي ٿو ڊيڄارين؟ اڙي خانو جهڙا ته ڪيئي گهوٽي ڇڏياسين. موسيٰ خان، مان اوهان کي ڊيڄارڻ ڪونه ٿو چاهيان، پر توهان کي هوشيار ڪرڻ ٿو چاهيان ته متان ڪڏهن بي خياليء ۾ خانو توهان مٿان وار نه ڪري وڃي. هاڻي جيڪڏهن خانو هيڏانهن جو رخ ڪيو ته پوء هن جو لاش پوسٽ مارٽم جهڙو به نه رهندو. مون سان گڏ جلد بازي نه ڪجو. توهان پاڻ تي ڪجهه ڪنٽرول رکجو. سڪندر خان، هاڻي جيڪڏهن خانو هيڏانهن جو رخ ڪيو ته ان کي ڪا به رعايت نه ملندي ۽ ٻڌائي ڇڏجانء خانو کي. ته هيڏانهن جو رخ ڀلجي به نه ڪري. ڀلجي به هيڏانهن جو رخ نه ڪري. چئبو ته خانو ٻاهر اچي ويو. ها ڪمال خان، خانو ضمانت ڪرائي ٻاهر اچي ويو آهي. پوء بابا سائين، جيڪڏهن خانو اچي ٿو وڃي سامهون ته ڪيونس ٿا هڪ هڪاڻي. مان به اهو ئي ٿو چاهيان ڪمال خان، جيڪڏهن خانو ٿورو به ڪڇي ته ان جي مٿان فائرنگ شروع ڪري ڏيو. ۽ پوء اهو ٻيو به ڪيس لايونس ٿا ڪٺ ته جيئن پهرين ڪيس ۾ ضمانت رد ٿي وڃيس. ائين ئي ٿيندو بابا سائين، ائين ئي ٿيندو. اڪبر، تنهنجو اندازو ڇا آهي؟ منهنجو ته پورو شڪ موسيٰ خان طرف وڃي ٿو. جيڪڏهن اغوا موسيٰ خان ڪيو آهي ته پوء ڇا ٿو سمجهين اڪبر ته ننڍڙي ۽ رموء کي ڪٿي رکيو هوندن؟ پنهنجي ڳوٺ يا اوطاق ۾ ڪڏهن به ڪونه رکندو، ڇو ته هن وقت موسيٰ خان جا ڳوٺ وارا سڄڻ گهٽ پر دشمن گهڻا آهن. ۽ اهو ئي خوف موسيٰ خان کي هوندو ته متان ڪو جوڻي نه کڻي. نجيب به ٻاهر آهي، پر هن واقعي کان پوء تو نجيب کي ايندي ويندي ڏٺو آهي؟ ها؟ نه، نجيب مٿان منهنجي نظر ناهي پئي. نجيب وٽ هوندا ته انهي تر ۾ هوندا، نه ته ڪٿي ڪچي طرف نه ڪڍي ويو هجي. خير ڪجهه افواهه اهي به ٻڌڻ ۾ آيا آهن ته نجيب هن وقت دلاور خان جي جوء ۾ گهمي ٿو. سڀ کان پهريان دلاور خان ۽ ان جي ماڻهن سان ملون ٿا. جيڪڏهن انهن ڪا به ڄاڻ ڏني ته ٺيڪ آ، نه ته پوء ڪچي پڪي جي دوستن کي گهرائي انهن کي ڄاڻ ڏيڻي پوندي. جتي جتي اهو نجيب هوندو نه انهي جوء ۾ ننڍڙو ۽ رمون به هوندا. اچ اڪبر، ويهه گاڏيء ۾ ته هلون. ڏي خبر مجو، پوري ڄاڻ کڻي آيو آهيان. ڪڏهن هلڻو پوندو؟ سڀاڻي رات جو دلاور خان جو اٺين بجي نڪاح آهي. هن جو مقصد ته حويليء مان ستين ڌاران نڪرندو. ها نجيب، اسان کي ڇهين بجي دلاور خان جي باغ واري نمبر ۾ هلڻو پوندو. جيئن ئي اتي دهلن جو آواز اسان جي ڪنن تي پهچندو. دلاور خان جي موت جو سامان سجائي رکنداسين، ڇو ته موت جو ٻيو نالو مجو آهي، مجو! ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو، ناهي ڪندو. دلاور خان جي شادي موت سان ڪرائي موٽنداسين، موت سان. خيران جي سر ڏي خير هجي. هونء ته مائي پنهنجي گهر ۾ ويهي ئي ڪونه، سڄو ڏينهن هتي ديرو ڄمايون ويٺي هوندي آ. تڙي تڙي بيهه تڏهن به نه نڪرندي آ. پر هاڻي وري الائي ڇا ٿيس، جيئن چيومانس ته ادي سوير ڀرو اچجانء، تيئن وڃي مينڊي هڻي هٿن پيرن کي ويهي رهي گهر. ادي، تون هتان نڪر، هن کي مان اتان ئي گهران ڪڍان ٿو. آخر هلڻو به اوڏانهن ئي آ نه. خيران جي سر ڏي خير هجي. پوء هل هل ته هل. هليا ادي. امان، ڪاڏي پئي وڃين؟ خيران جي سر ڏي خير هجي امڙ، وڃان ٿي پئي. وڃان شهر ته ڪو سودو سودو ٿورو گهڻو ته وٺي اچان نه. سڀاڻي رات آ نڪاح ڇوريء جو. ڀلا غريبي حال تي ڪجهه نه ڪجهه ته نياڻيء کي ڏيون. امان، جلدي اچڻ جي ڪجانء. هائو مائي هائو، جلدي ايندس. ائين ڪر ڪر ڪڍ نه کڻنديون ڪيو. ادا هل هل. هل ادي هل. جيڏي مهل ڳالهائينس، جيڏي مهل ڳالهائينس ته بس ائين پٽي ٿي وڃي، پٽي. هونء ته نڀاڳي کي گهر ۾ سک ئي ڪونه ايندو اٿس. سڄو ڏينهن پئي لامارا هڻندي آهي. اڄ انتظار ٿي ڪيان ته مائي اچي ئي نٿي. لڳي ٿو هٿن پيرن کي ميندي هنيو ڪنوار بڻجيو کٽ تي ويٺي هوندي. ڇا ڪيانس؟ دير پئي ٿئي، شهر به وڃڻو آ. خير مان پاڻ ٿي وڃان. واهه مائي واهه. شابس ٿئي، شابس ٿئي مائي وڏي شابس ٿئي. اڙي ڏسي شابس وري مان کي. تنهنجي انتظار ۾ ويهي ويهي. مان ته هتي ئي تنهنجي انتظار ۾ بيٺي هيس. مون کي ڪهڙي خبر ته تون اتي منهنجي انتظار ۾ بيٺي آن. هاڻي ويهڻ کي ڇڏيو، محلاتو هلو ته شهر ڏانهن ٿي اچون. چڱو، هاڻي تون اڳيان ٿي ککر. مائي اڃا اڄ ته تازو سرهي صابڻ سان ويتو آهيان. اها کک سال سڄو تنهنجي جسم مان ڪانه ويندي. توبه. خانور هيو ته خانو پر ان جي پويان باهه ڪهڙي ٻريل آهي؟ ڪا ته ڳالهه ضرور هوندي جو واهه مينهن هڪ ڪري نڪري ويو آهي. خانوء کي ڪجهه به ٿيو هوندو نه ته موسيٰ خان کي اها خبر هوندي. تون فون ڪري موسيٰ خان کان پڇي وٺ. پڇڻ جي ڪهڙي ضرورت؟ خانو ڄاڻي ان جو ڪم، موسيٰ خان ڄاڻي ان جو ڪم. جيڪڏهن نه موبائل کوليم ته ڪٿان نه ڪٿان اچي فون ڪڙڪندي. نجيب اهو سٺو ڪيو ٿي، سٺو. جيسيتائين ڪم ٿئي، نه ته حاڪم خان وارا اجايو پيو مٿي ۾ سور وجهندا. هم، اچ. ڪمال خان، منهنجي مرضي آ ته هاڻي خانو جي پيرن هيٺان زمين گرم ڪيان. جيڪي هن اسان جي مٿان ڪوڙا ڪيس ڪيا آهن، انهن کي سچ جو روپ ڏيون، سچ جو روپ. بابا سائين، توهان جي چوڻ جو مقصد آهي ته خانو جي ڇوڪري کي کنڀي کڻي اچون. بابا سائين، ان کي خانو پاڻ لڪايو هوندو ته اهو ڇورو ڪٿان ملندو؟ جيڪڏهن خانوء مٿان نظر رکي وڃي، حقيقت گهڻو وقت لڪي نه سگهندي. اهڙو ڪهڙو ماڻهو آهي، جنهن کي خانو جي پويان ڇڏيون ۽ خانو جو ان مٿان شڪ به نه وڃي؟ ڳوٺ مان ڪنهن به اهڙي ئي ماڻهو کي ڇڏيون ٿا، جنهن کي ڪير به ڏسي ته چريو ئي سمجهي. اهو ماڻهو ڪير آهي بابا سائين، جيڪو انهي رنگ ۾ وڃي خانو جون پاڙون کوٽيندو؟ ٻه چار ماڻهو آهن ذهن ۾ ڪمال خان، ٻه چار ماڻهو. رات جو گهرائي ڏيندوسانء. انهن مان چونڊ تون ڪجانء، جيڪو خانو جي ڀر ۾ ويهي ان جي اکين ۾ ڌوڙ وجهندو، ڌوڙ. ها خانه، اچو ته اوطاق تي هلون. نه دلاور خان، اسان وٽ ايترو وقت ناهي جو اوطاق تي هلي ويهون. اسان کان هتان ئي حال احوال وٺو ته واپس ٿيون. ڇو خان، خير ته آهي نه؟ منهنجي پٽ کي اغوا ڪيو ويو آهي. ڇا؟ جي دلاور خان، مون ته سمجهيو توهان کي خبر هوندي. نه خان، اسان کي خبر هجي ها ته اتي اچي نڪرون ها. توهان کي هتي اچڻ جي تڪليف ئي نه ٿئي ها. حڪم ڪيو خان. حڪم نه، اسان جو هڪڙو عرض آهي. نجيب متعلق اسان کي ڄاڻ گهرجي. مون ٻڌو آهي ته نجيب هن جوهي ۾ ئي ٿو گهمي ڦري. ها اهو تون صحيح ٿو چئين. نجيب کي هتي ئي ڏٺو ويو آهي. ها رئيس، ٻه ڏينهن اڳ مان نجيب ۽ مجوء کي شهر واري رستي سان باغ ۾ ويندي ڏٺو. انهيء ماڪوڙي ڪڏهن کان نجيب جو ساٿ ڏيڻ شروع ڪيو آهي؟ خان، توهان جو شڪ ڪنهن مٿان وڃي ٿو؟ موسيٰ خان مٿان، ڇو ته ڪم انهيء ڪرايو آهي ۽ اهو ڪم نجيب ڪيو هوندو. سهراب ۽ بورچي جي قتل جو شڪ به اسان جو نجيب ۽ انهيء مجوء ڏانهن وڃي ٿو. اهي جنهن ڏينهن کان وري اچي گڏ ٿيا آهن، هتان جو امن ۽ سڪون ئي برباد ڪري ڇڏيو اٿن. انهن ٻنهي کي اڃا جوانن جا ته لڳا ئي ناهن. هاڻ مان انهن ٻنهي کي ٻڌائيندس ته جوانن سان ڦٽائڻ جو انجام ڇا هوندو آهي. بابا، جيڪڏهن همراهن جي ضرورت هجئي ته منهنجا همراهه حاضر آهن. نه رئيس دلاور خان نه، انهن ماڪوڙن لاء ته مان ئي ڪافي آهيان. ها. بابا، اسان ۾ ٻيو ڪو ڪم ڪار هجي ته حڪم ڪجان. منهنجو شڪ موسيٰ خان مٿان آهي، ڇو ته هن جوء ۾ منهنجو ايڏو وڏو دشمن ڪو به ڪونهي، جيڪو ايڏو وڏو قدم کڻي. ۽ ها، ٿي سگهي ٿو ڪنهن لالچ ۾ اچي اهو قدم کنيو هجي، پر دلاور خان توهان پنهنجي طرف کان پوري ڪوشش ڪندا رهجو، ڪٿان به ٿورڙي ڄاڻ ملي نه ته آگاهه ڪري ڇڏجو. خان ٿوري ڪوشش نه، مان پنهنجي پوري پوري ڪوشش ڪندس، جيئن ئي ڪا کڙڪ پئي توهان کي اطلاع ڪندس. ڪو موڪلاڻي ڪونهي، وقت مليو ته ٻيهر چڪر تي اينداسين. جي ڪم موسيٰ خان جو آ ته لڳي ٿو اڃا به ڳالهه خراب ٿيندي. رحمت او مڙي رحمت ادا لا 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 هاي هاي الله ٿڪ ته ٿي پيو آ اصل اهو سوا چڙ اما ڇڏ ڇا ڪيو اٿئي امڙ بس ته ڪري ڏي پوء ڏسجانء حالي گهڙي کن ته ڇڏ هي توبه جي مهانگائي لڳي پئي آ اصلي جنهن شيء جو نالو کڻ سا آسمان سان پئي ڳالهيون ڪري. اما، اها ته توکي پهرين خبر هئي نه، پوء به نه مڙينء؟ مڙان ڇا امڙ، حال آهر ڪجهه آهر ڪجهه نياڻيء کي ته ڏيڻو هو نه. اما، ڇا ڇا آندو اٿئي؟ هاڻي ڇڏ، ڇڏ، نه کول ڳنڍ، نه کول، اجايو ڇڏ، هيانء نه ساڙ. اندر کڻي وڃ، کڻي وڃ اندر، اتي وڃي ڏسجانء به ۽ رکجانء به سامان. پر اما، ڏسان ته سهي، وٺي ڇا ڇا آئي آهين؟ خيران جي سر ڏي خير هجي. امڙ هاڻي تون وڌيڪ اندر نه ساڙ، اٿي کڻ اندر وڃي رک، پوء وري موٽي اچي مان کي چانهه جو ڪوپ ٺاهي ڏي. ها هاڻي ڪئي نه ڪم جي ڳالهه، امان رحمت تون چانهه ڪري وٺ. جي ماما ڪيان ٿي. خيران جي سر ڏي خير هجي امان، ائين چوڻ سان چانهه ڪونه ٺهندي، جيسيتائين تون هٿ نه ڳنڍيندينء. امان چانهه ٺاهڻ ۾ دير نه لڳندي، توهان رڳو ساهه ته پٽي وٺو نه. امڙ ڪهڙو ساهه پٽيان، ڪهڙي مان ڪوڏر هڻي آئي آهيان. اهو شهر ۾ ويس، وڃي سودو سود وتوسين. توبهه لڳي پئي آ شهر ۾، جيڏي آ مهانگائي تيڏي آ رش. خبر ئي ڪونه پئي پئي ته اهي ايترا ماڻهو ڪو سودو سود خريد ڪرڻ به آيا آهن يا رڳو ٽنگون هڻڻ آيا آهن. توبه! پير پائڻ جي جاء نه هئي. ائين بازار هئي جو ڄلڪي پئي ڄلڪي. رڳا ماڻهو ائين تر ڇٽ ته ماڻهن جي مٿئون هيٺ نه ڪرن. عذاب هو شهر جو. هاء هاء مٿي ۾ سور پئجي ويو آ مغز سڄو. اسان جو ڪم اڃا به آسانيء سان ئي ٿيندو. کڻي جو اسان جو ڪم آسان ٿي پوندو، پر ان کان پوء خانو جي دشمني اسان کي مهانگي پوندي. نه وارث خان نه. جيڪڏهن اسان اهڙن کان به لهرائيندا رهياسين ته ڪڏهن به اسان عزت سان ڪونه رهي سگهنداسين. يار حاڪم خان، عزت وارو ماڻهو ڪڏهن به اهڙن کي منهن ڏئي ناهي سگهندو. وارث خان، جيڪو به ٿيو ان کي ڏٺو ويندو. يار مان هن ڇوري جي ڪري ئي درپتر آهيان. يار مون کي خبر نٿي پئي، نٿي پئي خبر ته هن ڇوري منهنجي مٿو الزام ڇو هنيو ۽ مون کي پوري پڪ آهي ته اهو ڪم سڄو سوڍي جو آهي. صرف هڪ چڪر، هڪ چڪر ان سوڍي جي خلاف مون کي. پڪو ثبوت حاصل ٿئي. ان سوڍي جي ڳچي ۾ ڪتي وارو پٽو وجهي ڳوٺ جي چوراهي تي نه بيهاري، سڀني جي سامهون جيڪڏهن مان سيني ۾ گولي نه هنئيمانس نه، منهنجو نالو به حاڪم خان ناهي. گهٻراء نه دوست، گهٻراء نه. اهو ڏينهن تمام جلد ايندو، تمام جلد. ڇو ته وارث خان جو وڍيل پاڻي ناهي گهرندو، ناهي گهرندو پاڻي. ڏي خبر خان. ضمانت ٿي وئي آهي. جيل تي هلون ٿا، اتان ڪاغذي ڪارروائي مڪمل ڪري اتان همراهه کي وٺي وڃون. ائين وڪيل صاحب جان ۾ ساهه وجهي ڇڏيو. هلو وڪيل صاحب، هاڻ ته منهنجي لاء هڪ هڪ منٽ قيمتي آهي. هلو. سر منهنجي جاچ مطابق موسيٰ خان وارا بي قصور. شروع ڪري ڏيو ۽ پوء اهو ٻيو به ڪيس لايونس ٿا ڪٺ ته جيئن پهرين ڪيس ۾ ضمانت رد ٿي وڃيس. ائين ئي ٿيندو بابا سائين، ائين ئي ٿيندو. اڪبر، تنهنجو اندازو ڇا آهي؟ منهنجو ته پورو شڪ موسيٰ خان طرف وڃي ٿو. جيڪڏهن اغوا موسيٰ خان ڪيو آهي ته پوء ڇا ٿو سمجهين اڪبر ته ننڍڙي ۽ رموء کي ڪٿي رکيو هوندن؟ پنهنجي ڳوٺ يا اوطاق ۾ ڪڏهن به ڪونه رکندو، ڇو ته هن وقت موسيٰ خان جا ڳوٺ وارا سڄڻ گهٽ پر دشمن گهڻا آهن. ۽ اهو ئي خوف موسيٰ خان کي هوندو ته متان ڪو جوڻي نه کڻي. نجيب به ٻاهر آهي، پر ان واقعي کان پوء تو نجيب کي ايندي ويندي ڏٺو آهي؟ ها؟ نه، نجيب مٿان منهنجي نظر ناهي پئي. نجيب وٽ هوندا ته انهيء تر ۾ هوندا. نه ته ڪٿي ڪچي طرف نه ڪڍي ويو هجين. ڪر. ها سڪندر خان. موسيٰ خان، خانوء جي ضمانت ٿي وئي آهي. ايترو جلدي؟ ها، انهيء ڪري توهان کي ڄاڻ ڏيڻ لازمي هئي. هاڻي ٿورو خيال سان رهجو. سڪندر خان، تون موسيٰ خان کي ٿو ڊيڄارين؟ اڙي خانو جهڙا ته ڪئي کوٽي ڇڏياسين. موسيٰ خان، مان اوهان کي ڊيڄارڻ ڪونه ٿو چاهيان، پر توهان کي هوشيار ڪرڻ ٿو چاهيان ته متان ڪڏهن بي خياليء ۾ خانو توهان مٿان وار نه ڪري وڃي. هاڻي جيڪڏهن خانو هيڏانهن جو رخ ڪيو ته پوء هن جو لاش پوسٽ مارٽم جهڙو به نه رهندو. موسيٰ خان، جلد بازي نه ڪجو. توهان پاڻ تي ڪجهه ڪنٽرول رکجو. سڪندر خان، هاڻي جيڪڏهن خانو هيڏانهن جو رخ ڪيو ته ان کي ڪا به رعايت نه ملندي ۽ ٻڌائي ڇڏجانء خانو کي ته هيڏانهن جو رخ ڀلجي به نه ڪري، ڀلجي به هيڏانهن جو رخ نه ڪري. چئبو ته خانو ٻاهر اچي ويو. ها ڪمال خان، خانو ضمانت ڪرائي ٻاهر اچي ويو آهي. پوء بابا سائين، جيڪڏهن خانو اچي ٿو وڃي سامهون ته ڪيونس ٿا هڪ هڪاڻي. مان به اهو ئي ٿو چاهيان ڪمال خان، جيڪڏهن خانو ٿورو به ڪڇي ته ان جي مٿان فائرنگ. جيل کان ڀلي ٻاهر اچي پنهنجي پوري طاقت جو زور لڳائي. جڏهن زور لڳائي لڳائي ساڻو ٿي پوي، پوء ئي ڪنهن وچ واري ماڻهوء کي موڪلينداسين. حاڪم خان، اسان ته اهو ئي سمجهي ويٺا آهيون ته خانو وارن جو شڪ اسان طرف نه ايندو، پر جيڪڏهن نه هن ڇوري اڪبر ٿورو به گهرائيء سان سوچيو ته هن جو پهريون شڪ اسان طرف هوندو، اسان طرف. ۽ جيڪڏهن هن ڇوري اڪبر جو شڪ اسان طرف وڌي ٿو ۽ اسان ڏي هلي اچن ٿا ته. خان ڪيس مان بچڻ چاهي ٿو، ان جي ڪري اها راند کيڏيو آهي. ها. جي. جي جي. اوڪي. خان جي ضمانت ٿي وئي آ، هاڻي توکي خان مٿان نظر رکڻي پوندي. جي سر. سوڍي جو ڇا ٿيو؟ سر سوڍو دلاور خان جو ڳوٺ ڇڏي نڪري ويو آهي. ڇا توکي سوڍي جي اصل ڳوٺ جي خبر ناهي؟ سر اتي به ٻه چڪر ويو آهيان پر هٿ ڪونه ٿو اچي. هن وقت موسيٰ خان وارن کي ٿورو هوشيار ڪري ڇڏ. سر خان انهن کي ڪو به نقصان نه پهچائيندو. سڪندر خان اهو ته توهان ٿا چئو ته خان جو ڇوڪرو اغوا ناهي ٿيو. پر اهو غلط آهي. جي خان جو ڇوڪرو اغوا ٿيو آهي ته هو صبر ڪري نه ويهندو. سر مون کي پوري پوري پڪ آهي ته اها خان جي چال آهي. سڪندر، سڪندر هر مسئلي جا ٻه رخ ڏسندو ڪر. جيڪڏهن خان جو ڇوڪرو اغوا ٿيو آهي ته خان ماٺ ڪري نه ويهندو، وڏي خونريزي ٿيندي. جي خان ڪجهه ڪيو ته موسيٰ خان وارا ماٺ ڪري نه ويهندا. انهيء طرح ۾ نئين سر باهه اٿندي ۽ اتان جو امن وري برباد ٿي ويندو. مان نٿو چاهيان. اوڪي سر، مان خان مٿان نظر رکان ٿو ۽ موسيٰ خان وارن کي به ڄاڻ ڏيان ٿو.